صوت والی صوت ریاست از صبح آشو از را که مقیمی مشران حکومت کرش تام که آخون منش این ریاست مروک صبح خیبر پختونخوا شمال پیش که تی دیگه 1947 تی 1969 که چلی اون کون ای ختم هی که علاقه انگشت است ما که خیبر پختونخوا مروک تقسیم هویل زیل سواد دیر بناد شنگل شامل تو تاریخ سوادان علاقه دوی زیر کلتی میش گیشی آباد تو از که میچو زمان ما که اودیانا منش سواد تانی علاقه ای امیتا وجه ده بعض جنیلانا درو یا باغ آش لگه سکندر اعظم تی غزنی سلطان محمود دویم صدیز بی ما که سواد اگندار تهذیب بودمتا حصه جای سواد بودمتا مرکز آشون کشان خاندان چویس و کلتی حکومت کرنش پویم صدی ما که پنار هینوانا آماتی حکومت گینتی گنداره تزیب ختم هو تا ای بودمتا با زوال آشو چون سو بچید ارو آشی پتای برد تباهی یای ختم هی اچیم صدی از بیمان بعد عربا مسلمانانا مغربی پیشتی زور تتی علاقه پر شروع کی رو تنمای هندو شای خاندان حکومت اتحای که آشتا اچیم صدی از بیان اول بار بودی ترکیه قبیله لغمان ننگرهار دیران بامده سواد را که حمله گیر تی بودمت هندوان که شکست سواد علاقه را که قبضه گیر پتو 1519 تی 1920 مگه آن را که یوسفزای حمله گیر آمس مغل باشه زهیردون باوره تیر آش مروک سواد علاقه را که مذهبی لیڈران حکومت گیر تام اخونا نام ده یاد جند سواد اسلامی ریاست 1849 مگه سید اکبر شاه حکومتو شریعت قانون ده چاجین از منباد اسان جول سید عبدالجبار خان مقامی جرگان باچه مقرر کرد برای از که حکومت چلک مگه مشکلات آشو 1917 مگه دیه جرگا که گل شاهزاده عبدالودود ریاست سواد هم باچه مقرر کرد 1926 مگه انگریزیان این باچه دی ریاست شاهانه ریاست قبول کرد 1947 مگه پاکستان آزادی ماباد باشه تانی خودمختاری خیال ساتی پاکستان قبول کرد سواد هم باشه که 1966 مگه پانیاتوی که سلیمی پیش کرد 1971 مگه ریاست خدمی اصلا وجه سواد لیبریشن مومنت SLM حکومتا خلاف آزادی مهم آشو اصلا وجه ده سواد ریاست پاکستان سا میلاجی آبادی سواد خلق بار بور کستینی تی گجر تو حالات بار عجیب جسمانی خوبی تی لگه لو بال تی نیر اش ای کدیشی اسو میراسی وجه های که خیبر پختونخوا دی علاقه مگه با ملاوان حکومت سواد هم باشه از که امیر شریعت منش برای 1918 تی باشه ساب منوشت 1926 مگه کون این ریاست انگریزی راج شاهی ریاست هیده با جان نام والی که بدل هو 1969 تی میشک شاهی ریاست خیبر پختونخوا حکومتو آش میاگل خاندان مروپا رین حالات میتو تی آن گنگن انتخابی و داره که درود سواد رسیدن بچن سواد رسیدن بچن دور تی ازازاد 1849 تی 1857 سید اکبر شاه میاه 1857 تی 1878 سیدو بابا 1878 تی 1915 استیر ایوینس 1915 تی 1917 سید عبدالجبار شاه میاه 1917 تی 1949 میاگل عبدالودود بادشاه صاحب میاگل دینستی فرست والی آف سواد 1949 تی 1969 میاگل جهانزیب 1969 تی 1987 civil administration and official title میاگل جهانزیب
1987 થી 1914 Civil Administration Unofficial Title Miagul Aurangzeb 1914 થી present Civil Administration Unofficial Title Miagul Adnan Aurangzeb Swat Wali Swat این شاعی رئیس سوات باجان دفتری خطاب آشان که ای شاعی خاندانی نام آشو 1926 تی 1919 رایگه ولی نام 1926 مگه سرگیری هو کون سوات انگریزی راج مگه شاعی رئیس هیتا آش با این خطاب میگول خاندان یعنی ولی صاحب وارثان که ایزیدان تو دیگینا عبدالولود باشه جایل باشید که با این خطاب دیش میگول جانزیب بشپن میگول جانزیب 1908 تی 1987 سوات آخری ولی آشو تی ای علاقه مگه تعلیم ترقی ده یاد جانش 1949 تی 1990 رای که سوات ولی درود تانی با میگول عبدالودود ماباد تن تانی خوم که اسکول اسپتال ده سڑک چاک ده پویانال پر ان با رین حکومت پاکید سب پاکستان کنٹرول میں یک ده ختمی میگول جانزیب 5 جون 1918 که سید شری مگه پیدا ہوش ایچ عبدالودود گیان پو آشو ایتاز من با سوات والی ہوش جانزیب و تعلیم اسلامی کالجیر ماکیتی اسلامی کالج پیشور یونیورسیتی تی 1923 میں انگریزی ماکی کیش اسان شور لگوٹرتے عبیری آشی سیاسی کردار ایچ میگول جانزیب 1933 ماکی ولی عہد مقرر کیش اسون با میگول عبدالودود ولی سوات تانی گیان پو میگول جانزیب و ماکی دست بردار ہو از که اندران جدید تعلیم دیشته از که حکومتان بوش برداشت کرو گرتنین پادیش از بار جون 1949 مگه سوات والی تخته را بیان دی از که 1951 مگه غازی ملتان خطاب دیش دی وراستی سلیمی پادیش انتظامی نظام ولی تانی انتظامی هر شبان گن آشانش اسان کردار باشد مذهبی لیڈر وزیر اعلی چیف کمانڈر وزیر خزانه تی گیان قیزی آشانش ای اپین هر کاران جایزه گیناش تی میار راگه کی کسی ما بودا نکرانش این وجه تو آش با سوات آبادی رین حالید ماگه تی دی خلق صفات کرن ان این بیت یقین دانی کی رو اسی حکومت ران انتظامیت معصولی نظام جای ایشلا عدالتی نظام و شهر دتی آزاد انصاف دکتا قلان النظام و خلقی حفاظت کرکتی روزگار فلاحی کرونه تعلیم دی سیادی سوالات دک سرکونه سا خط سرگیری اطلاع قانون حکومتیش دی تلفونی دی جاسوسان با ولی صاحب طریقی ماتیشی ساتاش ای انتظامی عجیب نظام آشود تعلیم سرپرستی ایتاری زمان عادی بچه ما تعلیم نظام مگه میش آشو رئیسید مگه کالجون دی اسکولون چهش از ما پیرمال سواد مگه جدید تعلیمی نظام ناشو از اون بابا این نظام بنیاد تشته تاست که جانزه و شهر به طریقی دید ان سید شری مگه لیگیران های اسکول بنیاد تش سوات اولو لیگیران تعلیمی اداره آشو جانزیب کالج میشه لیگر ملکن دیویژن مگه ولیگر کالجان چلای اهم تو ان سنگورده مگه لیگیره میشنری اسکول باچاش جانزیب میشو ثقافتان تی باغان بار اخلیسی محافظ آشو ریاست سوات آخری ولی میگول عبدالحق جانزیب و وقت مگه کندرا دیفازی مگه آشو باری ملکونه سربراهان دی خصوصی چشمو که یش این ولی پر دی ولی صاحب اسو قومی چشم ویلی کرانش 1961 مگه انگلند ملک ولی صاحب چشمش تن سوات سبال مینه کیست از که مشرق سویزرلند منیش ولی صاحب تاج پوشی موقع را که پاکستان اولو وزیر اعظم لیاقت علی خان پو سوات چگر یاش
مرح سوات آخری वाली जानजेब 14 सितंबर 1987 मागे से शरी मागे उफवाद हुश असां जनाज वज़ीर आज़म पाकिस्तान मोहम्मद खान जुनेजू ते दी ज्ञानियान अफसरान शिरकत की تا سید شری مگه تانی قبر مگه دبود سواد نور خیبر پختونخوا حصه تو